شحال يلهو كفورات مثلا. الله يرحم الله كفورة. جوست فيوز الحاجة افلي كوريو ودي تسلالا نسا كدي موقل اشو دبويض ما تقرعت الشراب ناضي القوت ناضي يفكي زميراي كاثو كفور موس بارابلو هذه تسزل غاسو بارابلو غادي يخدم كاكي غادي تخزر كان رزات واش هذه غالية كاثو كفور. شحال حمل غا كفورات مثلا سورتو مثلا ذاك قبعت برا كينا كاكي ناس كاروس واحد ذيك تسردو فولني ما يكاس العصام في بليزير كاين ما ذاك الواد بارتي قرينو شرها راك شعار ماكش مع الوخا مني عنده وصل لي واضو اللي هو كفور شبع ربي تعيشي دارها شغل ما كنا كوز كيت ليها كي يحملها توجور السلعة كاش تطوح سورت هاضو ما يثمث ما تشفي راه كان كفور ما يكاس كنا نكر ديك خاملي حليه وناه ما ديك ماسوك فور طرطق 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 ابرز سبعة فرير دردك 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 ها بغي شتو هكا تهضر فو هذا هو تسافقني قرموز انا حليون ما سي ان بليزير سي ان بليزير ما كاثو فور شبيع ربي الشتوى زينيك تساوي المخ على لي فاكونس زينيك تساوي خاطر إلا المخ نفذو المخ تفسوس المخ لوطون نحر صازم لوك المخ نشتوا ياكي يفيت لوك المخ نشتوا هاي غار ديجو يتوالى راه مدن دا شو خدمان باسكو الشتوا وتشفى على طاس هذه يوالي غادي يسلك ولا بلي بروبليم عشان داخل مخامن عشان واحد ناس يكاثو فور يقيم دونك المخ ميرون فاكونسي كتيلي بارابور نفذو إنا يدني غاسة تعدل تغال دير قميتي طيحة سويهين هنا لي بروبلام عدا لا فيتاس لا موطون لاكسيدون فيلوين ساقة أين تزهلن زرات شو كصاد دينا المخ اشفال سور لي برانسيب دينا كون يخدم اطاس انا مسكين يتخلص يتخلص ما يتفسوس المخ يخدم اطاس في سايريا يا عسر الجيان تزكزاوس اما زغارة كني ما سنصد شرورو كان ما دعدي ذاكني غير التجور هاكا دي تسرح هاكا الريحاني هاكا الوارد الريحاني هاكا التجور الريحاني لا ناتوراه لا يتسافي مانيس مثل الحرم المخاكي حراج يتسافي مانيس دا قلنا حرثا من عم يسقارنا يلوطون ما غلي نتا التجور كلها تلحو ذاك اللي قبري شرق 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 تصارك الله كتجور يفراونا التجور با هاد المسلاعة فيه وث الحاجة كاين في التونسي هناك زعرا الماروك لي بور لانديبوندونس دو لا كابيلي التونسي هناك نذفرن وردن حذيرا وردن طيقا بورتون شفيا يوث تيكلت تصايا يا البريزيدون لكن شو دينا كنا في الجيري سميلا بومدين يروح يكسس انتريسيتي ناس التونسيين قلنا كلمة بتنفض الماء انا كيك شوز كوم صا بصح عرفتي كل شيء غير ماشي بيت الماء بيت الماء بيت الراحة يا بيت الماء بيت الراحة لي طواليتو مي قارن بيت الراحة بيت الماء بلا ربس دروش ما غيعرف بيت الراحة لي طواليت بيت الراحة بسين كروياب
لي طواليت بيت الماء دينا كان لا نوامان ولا شي تكوزيت سي با بوسيبل سا. يعني ناس بيتنا محسوب واقيلا نطاس نباتو ننسى. فوالا ننسى. دونك نباتو بتنا نباتو في الظلمة. ناس قلنا كلمة بتنا في الظلمة. كازن دينا التونسيين هكايا يكساو تريسيتي بومدي ما عندهم تريسيتي ناس تروح تريسيتينا الغرو تروحني لا كابيلي اي ثمور تقبل اسمي ساعة تريسيتي كون والله ما نساعد سي بورتون سوالي بوطو يني 3000 فولت كسا سواد دانسن كسا كي تسرقي كيما انا ديرك وانا دير قرص الخير اتقال ربي هذا دير سواد دا غيون الصوت دايرو تا منظرة 3000 فولت الزهران سمي ساعة تريسيتي كون والله ما نساعد سوي انا كبارة جنن غير تروح دونك يا توانسة عندكم تريسيتي جات من بلاد القبايل ونهار نديرو لانديبوندونس الا كان ما هضرتوش فو سوتوني با لا كابيلي انا نحي لكم تريسيتي البدا ما نرجعش ماشي انوي برك ماشي تباتو في الظلمه انوي عرفت واحد اض واحد سميت دينا ربي اض واحد شو اض واحد دا كذا حمد الله ماشي سقانا كاين اض واحد ما ادري غالي طلام واحد كان في الطلام كاع طلمت بلا تريسيتي ما تشعلوا لا الفريكو لا دينا ربي سي بون انا نكوبي لها لكم دونك نعطي لكم 10 ايام تخرجوا تقولوا فيف لانديبوندونس دو لا كابيلي سينو حنا سي بون نديو لانديبوندونس لا كابيلي c'est pour une reconnaissance de votre part à les Tunisiens que l'électricité vient de Chine ou vient de la grande Kabylie, vient de la petite Kabylie aussi, qui m'a ismouha le Gouer, et vient aussi de la Kabylie tout entière. Elle vient, elle vient du pays Kabyle, من بلاد قبايل. تريزيتي تاعكم يا توانسة جات من بلاد قبايل. خدعتونا بحاجة وحدة. نهار سليمان بوحفص سي ان كارتيا جاو من الجزائر داوه للجزائر اي بورتون درتلو كواغط زعما سو فوتر اوتوريتي ستادير يعيش عندكم واحد ما يتوشيش سي ان اكزيلي بوليتيك سي فو دير نتوما avec la complicité de votre police مديتوه les colonisateurs algériens داوه ضربوه داوه الحبس في الجزائر وكاين عايش عندكم في تونس وبغيتو ديروها ميم رشيد عيد حمد اورزمون فاق وهرب. يا توانسة يا طحانين تريسيتي تاعكم جات من بلادنا من بلاد قبايل ما جاتش من الجزائر ما جاتش من المرادية ما جاتش من عند شند قريحة ولا تبون. البراج تاع تريسيتي تاعكم جات من بلاد قبايل دونك لازم تسندوا لازم تعاونوا لازم تهضروا ولازم تقولوا فيف لا كابيلي ليبر انديبوندونت. تحيا بلاد قبايل لازم تخرجوا كاع تقولوا تحيا بلاد قبايل سينو نهار خلاص والله ما تشوفوا تريسيتي والله ارجع لي بوطو خلاص نكوبي لكم كاع تريسيتي
سي ان ريفوجي بوليتيك. هذا شو ذاكني، ماشي ريفوجي بوليتيك، اللي تي يا تونس راكم اون ولايه دالجي. والله الجيري، الجوفرنمون الجيريان يحسبوكم كيما الولايه، دونك يطيح بكم. كيفاش يبعث لا سيكوريتي ميليتير تاعو الجيريا يجيو لتونس يديروا واش يحبوا. لا بروف هاو بعث لكم النساء وحدهم والرجال راهم يديروا مانيفستاسيون في بلادكم. عيب عليكم يا توانسه، هذه تونس بلادكم. الجزائر ما دارتكم والو، عطاتكم شويه دراهم، بصح دراهم راهم تمدلهمكم. حنا نكوبي لكم تريسيتي وترجعونا دراهم اللي عطاكم تبون، ترجعوا باش نشعلوكم تريسيتي. والله غير دينار بالعربيه تاعكم ما نعرفهاش. toute façon je m'adresse au peuple tunisien de réagir et de reconnaître et de faire reconnaissance à la Kabylie et d'être solidaire avec nous, parce que vous avez fait du mal aux Kabyles qui ont vécu chez vous, tels que سليمان بوحفص. مديتو سليمان بوحفص كراتيا كان عايش عندكم، مديتو ولاد الحرام الجيريا داوه، داروا حالة فيه، داو الحبس من تونس. دونك تونس ما عندهاش لي فرونتيير، تونس ما عندكمش النيف. كيفاش تزاير واحد جزائري يدخل يدي واحد جزائري؟ واش عندكم شويه مخ ولا ما عندكمش يا توانسه؟ سي فوتر بيي نو، فو اتر فيير كمام. مروك ما جامي يديروها، المروك الاسبانيا ما داروهاش، فرنسا ما دارتهاش. سي انكرويابل. وليتو لا ولايه تاع شنقريحه وتبون. لا تونيزي، لو كارتاج est devenu ولايه ولايه d'Algérie. لا حليل لي كارتاجين وين راكم؟ والله بغيت نزيد حاجه يعني، هذو ما تخصكمش يا توانسه. Je voulais parler au Kabyle beaucoup plus. Les Kabyles en général, tels qu'ils soient, l'essentiel يحصروا قبايلي. Je vais utiliser l'arabe, le français, le kabyle باش تفهموا شويه. ذا شو يتكسض يماني اون طونك كابيل؟ ذا شو السكسض يماني؟ ذا شو السكسض يماني اون طونك كابيل؟ moi je ne trouve pas. عارضة ذا شو السكسض يماني اون طونك كابيل ودوفي غيره. دونك autant d'être kabyle. ذا شو السكسض يماني en tant que Kabyle, c'est d'avoir supporté les Arabes. C'est d'avoir supporté l'islam. Pourquoi? Parce que c'est pas nous le fardeau de l'Algérie. C'est l'Algérie qui a un gros fardeau, trop lourd, sur nos épaules, Kabyle.
L'Algérie, c'est un fardeau. Avec son arabité, son islamité, ses valeurs, sa république, sa corruption, c'est pas moi. De toute façon, il n'a rien de bien pour qu'il me représente à l'étranger. أنا نستحي بروحي باش نقول je suis algérien. Je vous jure que نحشم قدام ان اثيوبيا مسكين نحشم قدامه نقول je suis algérien. Parce que si je dis algérien, c'est-à-dire je suis voleur. Oui, je suis voleur. C'est-à-dire ما عنديش أصل. L'Algérie c'est pas une nation. بدات من 62 سي تو عندها 60 سنة. ماشي عندها 60 سنة من الاستعمار، عندها لا 60 سنة من خلقت. On ne peut pas formater un peuple en 60 ans. C'est pas vrai. C'est pas vrai. On ne peut pas fabriquer déjà une voiture باش تخرجها باش يكون الناس يسمعوا بها هادي فنان ان اتر هيومان غادي تفورمي l'Algérie. Le mot algérien, c'est un mot vulgaire. Le fait de dire tu es algérien, pour moi, c'est vulgaire. راهم انا كاع الجناسه روح وين تحب، روح عند العربي السعودي، تروح عند قطر، روح وين تحب، روح ميم عند لي تونيزيا هذوك اللي ما على بالهمش بالالكتريسيتي جات من بلاد قبايل. قول لهم انا الجيريا يقول لك يا لطيف. انا نحشم بلا كاردي دونتيتي تاعي، داير جلي ديشيري جلي برولي. نحشم بالباسبور الجيريا جلي ديشيري جلي برولي. ديجا y a pas mon vrai prénom dessus. Il y a pas ma langue dessus. Il y a deux langues. C'est des langues colonisateurs de mon africanité, de mon amazérité, de ma berbérité, de ma kabilité. C'est les deux langues qui existent dans mon passeport. Donc moi, j'ai pas besoin. Moi, j'ai pas besoin. Et la déchéance de nationalité algérienne, أنا نقول كي يتبون خطوها على الجنسية تاعك. الجنسية تاعك هذيك الجيريا أنا بولت عليها، خرط عليها. Je n'ai pas besoin de ta nationalité algérienne. Moi, en tant que Hamza Verkan, peut-être je serai le premier à te dire يتبون يا شنقريحة ta nationalité ريحة عليها. J'ai pas besoin de ta nationalité. Parce que c'est du faux. C'est du faux. C'est une fausse nationalité. C'est une nationalité forcée. Tu nous as jamais laissé le choix. Tu nous as obligés. Alors que dans la vie, il y a des obligations, je suis d'accord. Mais aussi, il y a des droits. Il y a des devoirs, je suis d'accord. Mais il y a des droits aussi. Mais toi, tu nous as obligés, sans droit, et sans nous laisser le devoir de dire non. Parce que dire non aussi, c'est un devoir. Pour moi. Je ne veux pas de cette nationalité en tant que Kabyle. Je parle de moi-même. Cette nationalité ne me donne rien d'ailleurs. Ni honneur, ni dignité. Mais à l'intérieur du pays ou à l'extérieur du pays. Moi, cette nationalité, d'ailleurs, c'est juste, c'est comme si, c'est un vent qui est passé, كان هنا وراح.
Je parle. D'ailleurs, regardez bien, quand vous représentez en tant qu'Algérien la Coupe arabe, par exemple. Vous êtes Algérien, vous? C'est quoi un Algérien? C'est un Arabe? Mais vous foutez quoi en Afrique du Nord? Si vous êtes des Arabes, vous faites quoi en Afrique? La preuve, Noël. Vous allez fêter Noël. Vous allez acheter des bûches. Vous allez réveillonner de l'alcool. Pourtant, ça c'est pas vous. هم بعد هاو جاني يناير كاع الجيري تفيتي يناير كاع وليتو دبربر وليتو يزاني وليتو هم بعد جا العيد وليتو كاع مسلمين عرب جا العاشوره كاع فوزات دي جويف باسكو العاشوره تاع لي جويف ها العاشوره إلى بارتيان او جويف وليتو كاع تعرفوا بالعاشوره سي سا الجيريا هذا الزوك تاع ديك وين جا الريح يديه. Donc moi je ne suis pas algérien, je suis kabyle. J'ai mes fêtes. Et si je fête le réveillon parce que je suis en France, c'est tout. Mais je ne vais pas le fêter chez moi, sûr et certain. Mais je vais le fêter en tant qu'Algérien. Parce que je suis perdu. Je suis perdu. Mais en tant que Kabyle, plus tard, on sait ce qu'on doit faire. On ne va pas dire non aux gens qui fêtent Noël. Mais je suis sûr et certain, à Noël, Allah صلنا حقاني نعوز ندرك لي فالور نسعى تخرج تبهدل ما غيعرف بهدل ما استعرفت بهدل ما مي سي ان كارواير جو سوي الجيريان مي جامي دو لا في جو سوي با الجيريان. Je le dis, je redis, je ne suis pas algérien et je veux pas être algérien. Pourquoi? Parce que c'est pas normal, c'est pas normal. C'est pas normal. C'est pas normal, je suis kabyle. Je suis un amazigh. Parce qu'algérien, ça veut dire quoi? Déjà l'Algérie, création de la France. Donc normalement, département 90, non, moi je suis français. Algérien, je suis français. Directement. ومن بعد تقول لي الجيريا عربي او ابري عربي مسلم زيد ابري احنا امازيغ عربنا راح تخرى. Je suis kabyle, africain, je suis fier. Ça va? C'est tout. Point barre. Donc c'est juste une annonce, enfin je m'adresse beaucoup plus aux Tunisiens que l'électricité que vous avez, elle vient pas de Mouradia, elle vient pas de Chinguiri, elle vient pas de Tebboune, elle vient de la Kabylie, du pays de la Kabylie. Donc j'attends votre reconnaissance. Allez, bye.